السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہوسی؟ میں تہاݙا اپݨا محمد جلیل ولاگر۔ دھیان بیل آئیکن نہیں دبایا جے، بیل آئیکن دبا کے اڄ دا مزیدار ولاگ۔ تو جیویں پتہ ہے جمعے دا ݙینہہ ہے، جمعہ میں تے پڑھاں تے گھروں روانہ تھئے وینے ہیں۔ ٻئی مار خالی لیٹ آسن، اساں آکھیا اساں ڄلدے ہیں۔ سر کاشف ہوݨی ہوسن، تے اتھاں دا ٹر کے تو مسجد دے، مطلب، وزٹ کرونے، مسجد بݨدی پئی ہے۔ اتھاں چوہا کم تھی ڳئے، تے توڑ پہنچ کے تو ملدے ہیں۔ چیک کرو سئیں مسجد دا چور لک، ماشاءاللہ۔ نیو نویں بݨ چکی ہے سئیں، ایں سائیڈ تے وی۔ او پیاری خوبصورت بݨدی پئی ہے۔ چیک کرو، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ ایہو کرے۔ ایں سائیڈ تے، باقی ایں سائیڈ تے لڳݨے۔ تے ایݙو ایں سائیڈ تے کیڑھی رگڑی تھی کھڑی ہے نا۔ تے ایں سائیڈ تے اݙو گھڑی وغیرہ لڳا پئے ڄاݨا۔ پہلے اتھاں ہݨ گھڑی ہوسی۔ ایں سائیڈ تے میرا نشان لڳدا پئے۔ اے اتھاں کرے، اے گھڑی ہوسے وے۔ چیک کرو، اتھاں لک چیک کرو، ماشاءاللہ خوبصورت۔ خالی فی الحال کوئی آیا کوئی نہیں، پھر میں پہلے آ گیا، میں گاڑی آ گیا۔ ماشاءاللہ جمعہ شمعہ پڑھ کے ہݨ روانہ تھئے وینے گھر دو۔ ڄلدے ہیں گھر دی جیڑھی روٹین ہے تو کم شام دی۔ او ݙکھے نے توفیق صاحب ہوݨی، مطلب سارے ٻئے چھوہر ساݙے کولو اڳاں چلے ڳئے۔ او لیٹ آئے ہن ساݙے کولو، کیونکہ اساں پہلو آ ڳئے سے۔ تو مسجد دی جیڑھی کم بچیا کھڑا ہے، او ݙکھائے سے، جیڑھا کم تھیا ہے، او ݙکھائے سے۔ تے مزید اوں سے بڑھا سڳے، کیونکہ یار میرے کو اچھا نہیں لڳدا نال بندہ ہندی بݨاوݨ، کیونکہ بندہ، چلو بندہ تقریر وغیرہ سݨ گھندے استاد ہن دی۔ تے ماشاءاللہ او سݨی سے چنڳی جا کیتی نے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں گھر دو، گھر دی جیڑھا کم the routine ہے، جتھاں جتھاں ڄلسوں انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ ماشاءاللہ بڑا سکون تھیندے یار نماز شماز پڑھ کے۔ ݙیہدے پئے ڳلی دے سامݨے تے فی الحال بندہ کوئی کائنی۔ تے ماشاءاللہ ہݨ پہنچ چکے ہیں، اڳوں جیڑھا کم ہے تہاکوں ݙکھیندے ہیں، جیڑھا کریندے ہیں۔ تے ہݨ ابو بکر پڑھدا ٻیٹھے تے اے لڳدے انہاں کولوں پچھدا ہے، توں ڳیا ہاویں جمعے تے کائنا ڳیا ہاویں؟ تے ڄلدے پئے اُݙے ٻیٹھے، دیر کیتی آ بھائی وݙے ہیں۔ کم والے کپڑے پا کے دن، کم وچ ہݨ مصروف ہوسوں نا، پگو سگو رو رو کرو۔ پتہ تاں ہے، اتنے دانگ وغیرہ لڳے ہن نا، اے رنگ وغیرہ میں پینٹنگ دا کم کر گھناں، جائیں کوں ایہو ہووے ضرورت میں ایہو کر گھناں۔ اے ٻیٹھے ابو بکر صاحب۔ ابو بکر جمعے تے ڳیا ہاویں؟ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ݙے حال سپلے آئن کائنی آیاں؟ سپلے کائنی آیاں۔ کائنی آیاں۔ کتنی پڑھدا پئے ہݨ؟ نویں۔ ماشاءاللہ سئیں ابو بکر پاس تھی ڳئے۔ تے نویں دا مطلب ہݨ ݙاہویں ماشاءاللہ چڑھ ڳئے، ݙیہدے پئے وے۔ تے مطلب ہݨ ݙاہویں ایہو کر ڳئے۔ ماشاءاللہ سئیں چنڳا نمبر آ ڳئے نی دے۔ کتی آ ڳئے نمبر، نمبر؟ اے سئیں ہاں نہ پچھ، او آہدے بھئی میکوں ایہو نہ ݙسو۔ ماشاءاللہ سئیں، مارا مہانو تے میں روانہ تھئے وینے، کݙے مارا مہانو؟ موسے دے کھوہ تے۔ موسے دے کھوہ تے، مطلب موسے والا کھوہ ہے۔ موسیٰ دیرے وال۔ دیرے وال ہے۔ تے اُݙے ٻیٹھن چاچا شبیر ہوݨی ٻکریاں والے، جو ٻکریاں والے ݙکھے، تساں ولاگ ݙٹھو سن ݙو ترے دفعہ۔ تے اُݙے ہݨ نیڑے آئے ودے ہیں اچانک۔ تے اُݙے ڄلدے ہیں، تہاکوں علاقہ ݙکھیندے ہیں۔ اے بلکہ علاقہ دے آئے ودے ہیں علاقے۔ علاقہ چیک کرو کیویں خوبصورت، خوبصورت ہے کائنی۔ چدھاروں ساول ساول ہے۔ ایں سائیڈ تے ول ݙوجھے اے ݙیکھو ماما ودے وے۔ اے چچی ودے ماما؟ اے، اے۔ مونجھ۔ اے مونجھ ودے، مطلب اے نتھوں، اے ݙنگریں دے نا، وچھیں دے، مطلب ایہو کریسی۔ نتھوں انہیں کرے ہوندے، او پیسے وے۔ ڄٹ کوں تاں ہیکوں پتہ ہوسی نا، جیڑھے مال ݙنگر رکھیندے، انہاں کوں پتہ ہوندے سارا کجھ دا۔ جیڑھے نہیں رکھیندے نا، شہری لوک ہوندے، انہاں کوں کجھ دا پتہ ہی کائنی ہوندا۔ سامݨے اے گھر کھڑن وے، چیک کرو۔ اے سفیدیں دے نال نال کرے، اے مسجد ہے پروئی ہے، تہاکوں مزید توڑ ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ سئیں آ چکے ہیں اتھاں کر۔ تے سامݨے ایݙے تے پئے مسجد ہے، چیک کرو، ایݙے تلا ایݙے ولیٹی پئے ایݙے چدھاروں، کیونکہ صفائی وغیرہ کریندے نا، جگہ ہی جئی ہے۔ ایݙے ڄݨا پتہ نہیں کون ہے، گھاہ وغیرہ لݙی ہوئی، اتھاں اگر موٹر سائیکل کھڑی ہے۔ تے مزید ڄلدے پئے ہیں، تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ کون؟ ماشاءاللہ سئیں آ چکے ہیں اتھاں کر علاقے دے۔ کوئی ݙو سائیڈ تے ݙنگر وغیرہ چھڑے ودن۔ ماشاءاللہ ساول ہی ساول، ایں سائیڈ تے جواری، ایں سائیڈ تے ول ݙاݙا آپ ودے تے ماما ڳیا ودے۔ ڄلدے ہیں، ݙاݙے کوں ملدے ہیں۔ ماشاءاللہ ݙیکھو کٹے وغیرہ، ݙیکھو۔ ݙاݙا سئیں جھݨ جھݨ مریندا ودے، اتوں لپیندا ودے۔ چل نا ݙاؤ۔ ٹھیک ہے وے؟ جی ہاں، طبیعت شبیعت ٹھیک ہے؟ کماندے پئے وے؟ ٹھیک، طبیعت شبیعت ٹھیک ہے؟ ماشاءاللہ، ݙیکھو اے رقبہ ہے ݙاݙے دا۔ اے رقبہ چوکھا ݙاݙا؟ ماشاءاللہ، 20 ویگھے رقبہ ہے سائیں۔ ایویں ہی ویگھے جھنجاݨے یا؟ اچھا، یکے جھنجاݨے۔ اے ݙنگریں کیتے لپیندے کھڑے وے؟ صحیح ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ ایں سائیڈ تے ول مکئی راہی کھڑے وے؟ واڑ ݙکھے نے ہیں، ڄلدے پئے اُݙی۔ ایں سائیڈ تے سئیں واڑ ہے، تے ایݙو کماند رادھا پئے۔ ایݙے اے چھوٹا چھوٹا کماند ہے، ݙنگریں سنگریں واسطے۔ اونویں تاں سردیاں کیتے مطلب ویلاں وغیرہ لاون ہا، اتھاں کے بہترین سسٹم ہے۔ اے سئیں جگہ اتھاں کے ݙیکھو، چیک کرو، خوبصورت ہے کہ نہیں۔ ولا علاقہ سئیں ایں سائیڈ تے۔ ماشاءاللہ سئیں روانہ تھئے وینے ہیں اتھوں پھر۔ تے ہݨ انہیں گھروں روانہ۔ تے ہݨ ماشاءاللہ ݙینہہ وی لاہندا پئے۔ کیونکہ ساکوں ݙینہہ لاہندے وی اڳوں تہاکوں ݙکھینے، اتھاں کے ڳام ہوئی پئی ہے نہر دے وچ۔ تے کتن ݙٹھے وے، اساں سوٹیاں وغیرہ، ݙنڈکے وغیرہ چائی ودے ہیں۔ ایں سائیڈ تے ݙیکھو موسم ݙٹھے وے، ایݙے ݙنگر وغیرہ چردے پئے۔ فائنلی سئیں ساکوں ݙینہہ لاہندے لہہ ڳئے سئیں، کافی سارا ݙینہہ ہݨ اندھارا تھی ڳئے۔ تے ایݙے ݙٹھے پئے نانا بابا دے تھیا پکھی دا کوئی۔ ایں سائیڈ تے چیک کرو، او ویندا پئے۔ ایݙے پئے سوجھلا ہݨ کہیں ختم تھی چکے۔ ول انشاءاللہ ملدے پئے کل۔ چیک کرو سئیں، موسم کہیں ویلے صفا تھی آندے، کہیں ویلے دھپ نکل آندی ہے، کہیں ویلے تے سورج ٹکا کے نکل آندے۔ ݙینہہ وی مطلب ݙاڈھا نکل آندے۔ ہݨ ݙیکھو چیک کرو، جھڑ بدل وغیرہ سارے کول بݨے ودن۔ ایں سائیڈ تے چیک کرو چا۔ تے ایݙے نانا ابا ٻیٹھے تھیا۔